أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع فإذا النجوم طمست وإذا السماء فرجت وإذا الجبال نسفت وإذا الرسل أقتت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ للمكذبين ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين. صدق الله العظيم. سورة المرسلات مكية وهي 50 آية وفيها ركوعان. سورة المرسلات مکی سورت تے 50 آیاتون دی اور 2 رکوع دی. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نہ روایت تے وی من پیغمبر علیہ السلام سرا دمنا پیوغار کیو او دق وقت ناصافا سورة مرسلات نازل شو. پیغمبر علیہ السلام لستو او دا پیغمبر علیہ السلام دا خلی مبارک نما اوریدو او یادو میں دغ وقت کے یو مار ناسا پر آوتو پا منگے حملہ اکرلا. پیغمبر علیہ السلام دا غدا قتل حکمو کو منگ پر غمار بانے حملہ اکرلا وغرانا او تختی دا. پیغمبر علیہ السلام فرمائل جسنگ تاسو دا دد شرن محفوظ شوئے نستاسو دا شرن اغا ام محفوظ شو. دی صورت کے پیوسو سیزنو باندے قسم خوڑلی شوی دی او قسم دے دا پارا خوڑلی شوی دی چی قیامت خامخارات لن کی او پا کمو سیزنو چی قسم خوڑلی شوی دی آغا سیزنو نم ندے اغشت شوی او دا غی صفت بیان شوی دی. 15 صفت بیان شوی دی: مرسلات، عاصفات، ناشرات، فارقات، ملقیات الذکر. خپا حدیث مرفوعو کی دا دغ تعین ندے شوی چی دا کم سیزو ندی چی دا صفتو ندی. صحابہ کرام و تابعین دا دے پا تفسیر کے مختلف اقوال لری. بعض حضرات وی چی دا 15 صفتونا دا دے موصوف فرشتی دی یعنی دا دا فرشتو صفتونا دی او بعض وی دا دا ہواگانو صفتونا دی. بعض دا پیغمبرانو صفت یادی او بعض فرمائی چی دے کے توقفو کا. دا 15 سیزونا ذکر شوی دی نو پاگے کے بعضی دا فرشتو صفتونا چی واغشتیشی ندا با مناسب وی
او بعضی صفتنا چی دا هواگانو آغشتی شی دا با مناسب دی. والمرسلات عرفا قسم می دی پا هواگانو باندے والمرسلات قسم می دی پا هواگانو باندے عرفا جدا پا زړه خوشالولو سره الوزی یعنی دینا پیدا رسیگی جدا کم هواگانے بندتا فیدہ رسی نو دا دا خوشالے ہوا دا بیا پا اغی ہواگانو قسم فالعاصفات عصفا بیا پا اغی ہواگانو بانے قسم کم چے پڑیر سختے و تیزے سر علوزی نو پدے کے دا خطرات و احتمال وی والناشرات نشرا بیا قسم پا اغی ہواگانو باندے چی اغا دا اوریازی خوری اوریازی پورتا کی او خوری کی او دا اغی نپس بیا باران کی گی فالفارقات فرقا پس قسم می دی پا اغی ہواگانو باندے چی دا اوریازی تقسیم کی ہواگان راشی دا اوریازی تقسیم کی یو خواب الخویو سی لکه دا باران نرستو چه هوا راشی نو دا اوریه دی یو خوابل خوایو سی فالملقیات ذکرن بیا قسم پا اغی هواگانو باندے چه پزرک دا اللہ یاد اچی توبہ اچی یا دا یر القا کئی یعنی دا هواگانے دا اللہ پا قدرت کاملہ باندے دلالت کئی نو بندہ خالق طرف تا متوجہ کولو دا پارا سبب دے اس خالق طرف تا متوجہ کول یو پدی طریقہ کی گی چی بندہ بانے یر راشی دا ہواگان دا سے خطرناک معلومی شی چی بندہ او یری گو اللہ تا توبے و باسی دا یر راشی او کلا دا توبے دا پارشی کلا تنا فیدہ اغشتی شی نو کدا ہواگانے فیدہ مندی وی نو دا اللہ نعمتون یادی او دا اللہ دا شکر سبب جوڑی گی او پخپل کوتاہے بانے توبہ بندہ باسی او کدا ہواگانے خطرناکی شی نو دا اللہ دا عذاب نا یر اوری او بندہ دا گناہ توبہ باسی نو پدے ہواگانو بانے قسم اخوڑے شو او بیا جواب قسم دار چی انما توعدون لواقع آغا شے چی تاثر وعدہ کی گی چی قیامت تے خام خواہ واقع کی دن کی لی والمرسلات عرفا پس قسم ملی پا اغی ہواگانو باندے کہ اگر پا خوشالے چلی گی فالعاصفات عصفا پس قسم میری پا اغی ہواگانو چی پا دیر سختے بانے چلی گی پا تیزے چلی گی و داغینا دا خطرات و احتمالوی والناشرات نشرا قسم پا اغی ہواگانو باندے چی اگر اوریا دی پورتا کیو خوری وری کی خوری وری کون کی فالفارقات فرقا پس قسم پا اغی ہواگانو باندے چی اوریا دی تقسیمی جدا کئیے لکر باران نرستو فالملقیات ذکرا پس قسم پا اغی ہواگانو باندے چی زڑک القاء چی دا ذکر دا اللہ دا توبے توفیق ورسر ملاوے گی عذرا او نذرا دا عذر دا توبے دا پارا عذرا دا الزام دا پارا او نذرا یا دا یر اور ولو دا پارا دیکھے توبے توفیق را دی یا پکی یروی عذرا او نذرا
پا کافر بانے الزام راشی چی دا سزا پا وقت کے داو نوئی چی خدای ز خبر نوم یا دا چا پزل کے ایمان مقرر شوی ناغتا پکی یرو رئی ایمان روڑی انما توعدون لواقع بے شک اغشے توعدون چستا صلح وعدک ولیشی لواقع خامخا واقع کے دن کے دے قیامت خامخا رات لن کے دے جزا او سزا خامخا رات لن کے دا فَإِذَا النُّجُومُ طُمِسَتْ فَكَمْ وَقْتِ جدا استور بی نورشی وَإِذَا السَّمَاءُ فُرِجَتْ او فَكَمْ وَقْتِ اسمان اشلیگی اسمان با ٹوٹے ٹوٹی شی دا ٹوٹے ٹوٹے کے دو پا وجہ دریچی او کرکے ملکے کالا شی اسمان ٹوٹے ٹوٹے شو ستوری بی نور شو وَإِذَا الْجِبَالُ نُصِفَتْ او پکم وقت چی داغرونا نصفت والو زولی شی داغرونا با زری زری شی نو داغرونا کانو رنگونا مختلف دی ستور سسپین سسرو نو دا مختلف رنگونا دا سوی لکن رنگینا وحلی شوی ولی پا ہوا الوزی وَإِذَا الْجِبَالُ نُصِفَتْ فکم وقت چی داغرونا والو زولی شی وَإِذَا الرُّسُلُ وُقِّتَتْ فکم وقت چی در رسولانو وقت مقرر کلیشی در رسولانو در جمع کے دو وقت اللہ پا دربار کی با مقرر شی تمام پیغمبران و داوی امتیان راجم بشی دا دراتلو وقت ولی رستش لئی یوم اجلت دا کمیرا زرد پارا اجلت دے کے نیتا انتظار دے دا پیغمبرانو دا خدای مخ کے راجم کے دل ولی نیتا پکی کے خود ویل یوم الفصل دا فیصلے دا روز دا پارا صلح رست دے فیصلے دا پارا رست دے وما ادراک ما یوم الفصل تا تصفت لگی چی دا روز دا فیصلے سشے دے ویل یومئذ للمکذبین ویل حلاکت تے خرابی دا یومئذ پدغ روز للمکذبین تکذیب کو ان کو دا پارا الم نہلک الاولین آیا من اولنی خلق پخوانی قومنا حلاک کری نبی ثم نتبعهم الآخرین بیادی پسیم را لی گلی دی نور قومنا پخوانی قومنا حلاک کری نبی اگی پسیم بیا نور پیدا کری نبی ولنا کذالک نفعل بالمجرمین ہم دارنگی کو منگ دا گناہگارو سرا ہم دارنگ معاملہ کو منگ دا گناہگارو سرا ویل یومئذ للمکذبین ہلاکت پدغ رزبان تکذیب کو ان کو دا پارا الم نخلقکم من ماء مہین آیا منگ نئے پیدا کرے تاسو من ماء مہین دسپک اوبونا دا نطفینم پیدا کرے نئے الم نخلقکم آیا منگ نئے پیدا کرے تاسو من ماء مہین دسپک اوبونا دا یو بے قدر اوبونا فجعلناه فی قرار مکین پس من اگرزو دغ اوبو فی قرار مکین پاغذی دا قرار مکان کی جغ رحم دا مور دے الى قدر معلوم یو مقرر وعدے پوری تقریبا نحل اسمیاشت عموما دا مور پر رحم کی دا نطفہ پا مختلف طریقوں سروی فقدرنا فنعم القادرون فقدرنا پس من انداز اکرل قدرنا اندازم اکرلا فنعم القادرون پس سخ انداز کون کیو من ویل یومئذ للمکذبین
پس حلاکت دی پدغ روز دا مکذبینو دا پارا علم نجعل الارض کفاتا آیا ندا گرزولی منگ دا رزمکا کفاتا نران غستن کی احیاء و امواتا جم دو لرا و مڑو لرا جم دیم پدیز مکا کری چمڑ شدام پدیز مکا کری رزمک طول جم دی امڑران غستی دی وجعلنا فیہا رواسیا منگ جوڑ کری دی پدیز مکا کی وجعلنا منگ جوڑ کری دی و مقرر کریم دی فیہا پدیز مکا کی رواسیا غرنا بوجنا شامخات اچت اچت غرنا اچت اچت دی وَأَسْقَيْنَاكُمْ مَاءً فُرَاتًا منگ سیراب کری تاسو اس کا ولیم دی پتاسو بانے ماءً فراتا دا سے اوبا چھ تند ماتای ماءً فرات دا تند ماتا ان کے اوبا در کریم ندی پدی غرنو ووری دی اگا طول کال ویلکی گو تازہ تازہ اوبا را روانی تاسو اس کے وَيْلُ يَوْمَئِذٍ لِّلْمُكَذِّبِينَ حلاکت پدغ روز تکذیب کو ان کو دا پارا انطلقو الى ما کنتم به تکذبون انطلقو اللہ شیطاسو الى ما اغسطا کنتم به تکذبون چتاسو بد اغیت نسبت دا دروغو کو کم عذاب چمنا من ناغی للال شے کم قیامت چمنا من ناغی تلال شے انطلقوا لارشے الى ما اغسطا کنتم به تکذبون چتاسوتا نسبت دروغو کو چاگا قیامت انطلقوا الى ظل ذی ثلاث شعب لارشے تاسو الى ظل داس سورتا ذی ثلاث شعب چاگا دری شاخون دی دری حسی دی کافرو باندے با سوری وی نو دسو تک کتور اوریاز غندے لگی بوی نو دا دغی لگی دا لاندے بوی اول با یو لگی دا دوزخ راوالو زی اگا با ٹکڑے ٹکڑے شی او دا دری ٹکڑے با تنجوڑ شی یو دا سر دا پاس یو کی طرف تا و بلگس طرف تا دری شعبے دا دی لگی نجوڑ شی ذی ثلاث شعب کہ دا دریو شاخون والا لے نا اول لگی دا دوزخ راغی دری ٹکڑے شو پا کافر یو دا پاسو یو کی طرف تا و بلگس طرف تا او حساب کتاب نا فارغ کے دو پورے دق لگی کی بھئی لگی تے نم کے خود سوری او ایماندارو دا پارا دا عرش عظیم پا سوری بانے بزیوی دا عرش دا سوری لاندے مومنانو تا بزیوی او دا سوری با یخوی دا کافر و سوری خو سوری نرے اسی نم دا سوری دی گرمی پکی دا انطلقو الى ظل لا شیطاسو اغی سوری تا ذی ثلاث شعب چی دا درو شاخونو خاون لے لا ظلیل نپکے گر سوری دے ولا یغنی من اللہب او نپکار راضی دا لمبینا دا تونا پکار بانے نرازی برائے نام سوری دے دا گرمین بچ کول نکی تند پک زیادہ بوی انہا ترمی بشرر کل قصر بے شک دا دوزخ چرے ترمی دا بوشتل کئی بشرر پا بسر و سرا دا دوزخ با دا اور بسری نولی او یو بسری بسومری کل قصر دا بنگلی عمر بوی دا یو لوی محل عمر یو بسری بوی بیا دا بسری با نور زری زری شی نو دا اوخ عمر با تیوارو وارو جوڑ شی یو بسری چی غٹ وی دا بنگلی عمر آگا چی ٹوٹی ٹوٹی شی نو بیا با تیوارو جوڑ شی ناور کوٹی بم دا اوخ عمر وی کأنہو جمالت صفر لکا چی دا زیر اوخان لی او بازی وی عرب چی دینو صفرن طور توی طور اوخان چی زیروالی طرف تا بمائل وی دا سی طور چی زیروالی تمائل ابتدا کی غٹ انگار دی بیا رستوارش ویلو یوم اذل للمکذبین حلاکت پا دا غیر وز دا تکذیب کو ان کو دا پارا هذا یوم لا ینتقون
دادا سے روز دا پدے با خلق خبر نشی کولے پدے روز کی خوبا بعض خلق خبر کئی بعض بنکئی بعض اوقاتو کے بکئی بعض کے بنکئی کافر بمپا کے گوئے واللہ ربنا ما کننا مشرکین قسم پا اللہ جزا منگ رب دے من خود دنیا کی شرک نو کرے دا خبری بکی بعض وقت بے خلق گنگشی خبری بنکی لا ینتقون حالا یوم لا ینتقون حالا یوم لا ینتقون دا سے روز چی پتے روز بدا خلق خبری نکی نو مختلف احوال بعض حالاتو کی خبری کی بعض کی نکی ولا یؤذن لهم دیتا با اجازت نشکولے حکم بوتا نکلے کیگی فیاتذرون چی دوی توبہ و باسی ویل یومئذ للمکذبین هذا یوم الفصل داد فیصل ورزد جمعناکم من تاسم را جمع کرے والاولین ستاسو نمخکنی اولنی خلق ہم تاسو ستاسو نمخ کے طول فَإِن كَانَ لَكُمْ كَيْدٌ فَكِيدٌ کچھر ستاسو دا پارس تدبیر نو زما خلاف تدبیر اوکے مشوری اوکے زما دا گرفت نہ کہ بچ کے دل غوارے نو زان بچ کے دا حق دا دباولو کا تدبیر کولی شنوے کے وَيْلٌ يَوْمَئِذٍ لِّلْمُكَذِّبِينَ إِنَّ الْمُتَّقِينَ فِي ظِلَالٍ وَعُيُونٍ بے شک متقیان بندیان کافران دا دوزخ پلوگو پسورو کی دی متقیان بکم دی ان المتقین فی ظلال بے شک متقیان بندیان فی ظلال پسوری کی بوی دا عرش سوری بوی دا جنت سوری بوی وعیون او دا جنت پچینوں کی بوی وفواکہا او دا جنت پمیوو کی مما اغمیوی یشتہون چدوی اغواری کلو اشربو خورے اوس کے ہنی ان مزیدار بما کنتم تعملون فسبب دا اغی نیکو عملون چتاسو کول انا کذالک نجزی المحسنین من امدق شانت نیکانو خلقو تبدلی ورکو ویلو یومئذ للمکذبین حلاکت پدغز خرابی دا پدغز تکذیب کون کو دا پارا کلو وتمتعو خورے او فیدہ اخلے قلیلا لگا انکم مجرمون بے شک تاسو مجرمان یہ ویل یومئذ للمکذبین ہلاکت و خرابی پدغرز دا تکذیب کون کو دا پارا وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا چکل دویتا ویلی شو تاسو رکوع کے منزو کے امانزہ کے دا اللہ حکمنا امنے بہر دا اللہ حکمنا امنے وَإِذَا قِيلَ لَهُمْ ارْكَعُوا چکل دویتا ویلی شی رکوع کے لا يرکعون دوی رکوع نکی وَإِلُ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ پس پکم یو خبر دے قرآن نرست بتاسو ایمان روڑے پا قرآن چی ایمان نروڑے نو بیا بکل ایمان روڑے نو چکر دا آیات اویلی شی نو دینا پس او آیا چی آمنا باللہ من پا اللہ بانے ایمان روڑے دے آمنا باللہ نو دا منزنا بغیر کدا تلاوت کے نو پا ورپسی بوے چی آمنا باللہ او کپا نفلی منز کیے نفلی مانزه کی چه تلاوت کن امو چه آمنا بالله او پا فرض و پا سنت کی بگوری دا آمنا بالله و سرنوی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.